أف محاهد أفكو لما بحيسين ودتك كما ديري جنيسين ميدكتين كما عيل بحيسين وطلقين كما عاونيسين محاتين بالعيسى ومحاتين محاتين ماينا هالو محالة يدي قلبات كستي ما دول بالقاتي ما محاي بالقاتي إنا تلادين مبا ما انت عم بوركين نين نقضي عم فرنا تساو فانيس دايونا كنكونيس دس داو فانيس دخ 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 وقود حيس دالي يدبت ميلك ستيجو اكتبا تساو وضع فانيسا هذا اللي بين بيا دكتور دولة إثيوبيا حاله وش يعني إن دولة إثيوبيا أنا أيفس حكا هستان إن قلبت كسيتي أو دوير الكويين أو هو بك المسلمان إن هستان تاوي عدستين عن فريق كل كم حد سوى يسين إن بليير شجع حبيت ده سمح سوى يسين بل محد سوى يسين إيش شجع عيسى وتأرض فردان أنت دماني أنت نودر أنت أنسود القبصنا إنا إنا قلبيت كستة وده تجنو هل مرة عندنا عن فرق وده جبنو ملبن سارة إناي ما فرتن قفة جديدة جوكت يا دجالك كده يس إلى يوم الزمن وقوح ما بعد أنك أنا لسه وأقف فارح فيتي محالي ده ما دادك هوري تعوجي جيس عسي وواجي إنه لاين محو أنا قاعد عيسى يقدر دلين واي أنا مكادمية محبال بان سكجري لهذا أوف على طول عليك باني ورن لا والله بالله إذا دادك قلبيت كستي كنول محل إذا دا بريجن ستي كنول على طول عليك باني له إلهي نعمل لنا حريص من إلهي يوم مدي سيباني نعدي وأنا قلت في ما أنت dad bama tiin duuniya dugaag waxa tiin banina ma ma dadadko gilka ku daawanay halka lagu arkay war cadawga anakan la dagaalamay ninkaaba nagaga daranba doofar ba tiin ilaahay baan nuu madinaan inaade wixii shini la dhankan kaaba doofar waxba ma dhaantin laakiin anakuna aan farade toodan ka qaadaynaayo halka baan ka soo galineyna waa wallahi wa billahi wa talaay jiida hore tan baaq baan u dirhay hays عن فرت أساسي ده أنا شنو إلى بتوع سعود سعود تعبت هؤلاء سعود تعبت أو بل شنو إلى هذا دميان غيري دي دمشق هذا دميان أو دي نكو جاد ونسو أو دي نجنا إسك قص لسنا جاد سو يسين مساعدنا تبرجيني سين ساعدنا تسيحني سين يا محل ليودي يا محل قلبيات كسيت ليودي إن يان كومنت بيتكلم تأيك oda caliga waxa ba ka daran ciisaan barigan city yaala barigan city ciisa yaala yaab oda cali anaka naga daran ba oda cali shalay buu cadaystay inay dawladda ethiopia ay ku lug leedahay ka maxala dawladda dhaxa ugu jiro inay sheekada isla wada ogiin ka dawlad ila ma ka maamul ka heer gobol inay isla wada ciisana ilaahay umad iyo wuxuu leeyahay iyo maxaa la yidhaahda shacab ka yar galbeedka sitina isagii wuxuu leeyahay ilaahay iyo ka weeyaan cid kale to umaqan ma jirto jigjiga ma jirto agshar agshar iyo ciidankiisa ma jiraan way baabiin ilaahay baabiyo hadamiyo way baabiin ilaahay hadamiyo ilaahay hadamiyo agshar iyo ciidankiisa iyo xulufadiis ilaahay hana dafsh مصيبة الله كريدة وحنا أردنا يسقون باكدم بيا وحنا أردنا يسقون باكل لغلة هيا مدين ده إيه وقلابه بس أسي إسه يعني مدين ده إيه وقلابه محل يدي كلمة ده وبنا نمر ورد الله عكا قاعد كلمة ده ايه ده لايف بان كجر اي كلمة ده وبنا نمر ورد الله عكا قاعد محل يدي قلبات كي ستي محل يدي محل يدي محل يدي قلبات كي ستي كلمة ده وبنا نمر قاعد كلمة ده عيسو حد ايو كلمة
halka kamid ha noqdaan warkana saaka wadaysi wixii dhacay wax kasta dagiina faraha maxaad ka wada gashada warka saabad wada doodootino warka wada wada maqashin warka wada wada doodontin dabadeelo lo sha marka ay timaadabay nin kastiba warka uu hada uu wada hayaan nin kastiba warka uu hayaan cid bila aadan oo kama maqan ma jirto war la qaban xiisa ma leh maxaa la yidhi bay toban jeer whatsappka kugu soo wareerinay maxaa la yidhi war ilaahay ka baqa oo maxaa dadkiina u gurmada oo maxaad garab siiya oo jabhad samaysta oo isdifaaca ciise khayrkiina uu beelay karaamadii uu beelay dhinaca la dhinacu u jeesto dhinaca la dhinacu qorshihiisu yahay malihii baa ka daahay wax alla wuxuu yahay ma jirto arabuuta wax ugu tufaynaa maanta oda calina qaawanaantiisii iyo wajixmo ku darsaday ilaanin ilaan nin guntiisa ogoo wax kaa og ilaan kaamaba ka cayaba masiiba dhoorle isoo diban abi من يرن في الصباح من يرن في الصباح نصف دنانا sidaa bay dhagaa u socda fureende balbalaadhka dhagaysa u socda fureene kuuda dhagaysanayn naca la canfar iyo wixii sheegtaba ku yaala injirley canfarulqadhmuun ardochaglays asalaamu calaykum wacalaykum assalaam edda waani wada salaame tolkii waa salaame ciiso ciiso dhag xumad maxaa had hido umanu lahayna maad meesha ka sare kacdiina ay maa cadowga iska celisiina ood sare kacdiina ciiso ilaahiina maa ka baqatiina ciisihii la yaqaana muu soo sare kaco ciiso meelahaad fadhidiin faa'iideyni maahe kaco dadkiina u gurmada fari iyadiiyo waxay sidataba yaa waan dul mari karnaa ciiso waa wallaahi oo billaahi oo tallaahi haddaa iminka galbeedka city sidaa aan wadanay haddaan kolmidaata ku wada dhaqaaqno hal maro canfara lama arkayaba hal mid oo aan dhaqaawana lama arkayo ha iyaka dad soo kiraystay ciisow dhiigii aad lahaydeen aawaya ciisow ha isbahdiliina sara kaca ciiso ilaahina afartii nin ee galbeedka joogto unbaa dagaalka lagu daayay electriagiiafar qof maxay qaban kartaa bal ii sheega ilaahay baa nigu dhaarse afar qof maxay qaban kartaaafar ina electriyaankii baa yimida maxaa la yidhahdaa kii jabuuti joogay baa soo wada qaxay ismaaciil baa al-shabaab keena bay yidhahdeen oo jabuuti ka soo wada qaxay dagaalkay ku wada jiraan haye ciisow sare kaca ciisow sare kaca aawe harowe ciisow sagaalka magaalo ka sare kaca waa rag buu ilaahay niga dhigay raggi qeyrkii ka hortega ciisow sare kaca mayna nila qabaad sugaysiin ciisow sare kaca fadhiga ka kaca ninkii sare fadhiganana hubka qaata ciisow dadkiina ud gurmada ciisow
علي العق ببحية العق أنا كارتا قوان كان قادنا ندانا إيدادك قلبيتك ستي إمي كالغا بلا بعدين تما بردمانين وانفرنا وان ليش جينينا محال إيدادان أو محال هالكا وانكسو قليني نابها هادا ميان عيسى دنكني يعني ها هادا ميان إلهي بانكويا لي خوريو يحارسي والله وبلاين عنفر ليش جينينا وحبك لما يشينينا نكو أضع علي وحا يشيش مني عيسى وسركع عيسى وسركع ودعالي عندي إن هنا تقال لما إن هنا دي تقال كالكودة أين نفرتك كرة حيسان يسمحوك ويا لك ورقي ورقي انت قرشان نور ديجين بينك قبحين ماركي وراي طبعا انت قرشان نور ديجين بينك قبحين داد كان يدير دبي يوم حال إذا دان كان يال انت أنا كمارك وراي قرشان نور ديجين بينك قبحين وداد كان نسكالد دقانين ونسلعو نجرن ونسلعب بجرن عفك انت يسكو كان يقليين بينك قبحين انت سهى ورد داد كان تيجي سوام حي هذا على العقب كبحين ودي قاعد يدرك هذا بنشته أبي وسافر خاي إيش ما حبوا يعني إنه ده كين نقولنا العقب ده كين نبع نيد العقب أنا عدك لك إيش وسركع إيش وإله إنك بقى والله الله يجزيه إيش وسركع إيش وسركع إله إنك بقى مقلع ماتها هاي جب ديني بان هاي يا ونيسو هيدي يا أسطورة سركعة هذا وق إسق عليا عيسو ما جي عيسو عليا عيسو قبل ديني بان هاي عيسو وهذا يا وهذا الك يقدر دقيستا والرجب إلى هاي نقدر دقي الرجب كورتجا إلكتريا قرموني بلايا ويردن وذا على وحبة إسمع عليو العقب كبحية ورسرت عهوب كقاطع ورمحل في الفد دين ورلا هاي الرجب نقدر ما دقين والولد المحاوق داونسين والاسم قتير كرتي ورني كردي من أي إنه كسك من متينا ورمج عيسى حقوم مري ورمج عيسى حقوم مري سركع عيسى عيسى وسركع ورتاد كان عيسى من قنا يا سركع ورلاه إنك بقى سركع تني تكوي وحبا بري من استدم هذا بري عدل بري يا مجر عدب عدل بري يا مجرته نيك استبوا إيسو يمقلا دقال كو الصعدة دتك ولا جب دتك ولا جب ذي محل يجري كلمة دابا مرة رد الله كقاعد محل يجري قلبك نعلان يقول يا لينك يا حاتيم ب وقاسو هذا وقاسو سو هذا هاي هلا محل يجري كلمة دابا يا نعي وقاسو سو هذا هذا الله الله يتخيلي سركع عيسو عيسو سركع عيسو سركع واسكع اللي كرناي هاي دمرك عيسى هاي لا أردر دبوا كع هاي وارمحها هاي تشني لو كع وار إله كبقى هروة أو هاي وار سركع وان الله الله يناي وار واحني يا ففرد ملا أيضا وار كع وار وان الله الله يناي سركع هاي إيسو سركع إنتر وليس كارك دول كان سدا بعنفر لغسي سلام الله عليك دعو يا مين جدا وتعالى وعفرنا لمسي ولسك عليني ولسين هذا الوجا أنا لغسين عيسى وشركع وانت عيسى على قبل هذا بعنفر بابنا هاي بعد شركع عيسى وحبي الله يسلمك علي كرنا هاي هاي ولا قب بدي هاي دت بيسو كريستان تكو دت كدت بحسك علي ما هذا من بيستان هاي ودهو ميلكتريوم بمالوال بوار سركع هاي تكرا أفرق فادت كيس كعليسي عيسى وسركع هاي ومالوال محالف فردين قريا وارك بيلا هاي نقر دي وارك سيدينا يا سركع هاي محادت كو قد داواني سين محاق يلبات كلو قد داواني وار عيسى وسركع وار عيسى ودرحمه هدو منو لهينا سركعة بليس واني بقل واني بريا يعني.
وروادبت وحنقصه قيلة يا سركعة وارورفي عن بني سجيانو دير دبا وار هذا شني لواركعة واركعة ترجمة